اچھا، شما منی پشتا گندگا ادا مرچی پسنی ءِ سجویں مہلوک اوشتاتا آیاں مین دگ ءِ سرا آ زھرشانی کنگا آیاں۔ اے زھرشانی ءِ مستریں سبب وجہ ایشیں کہ آیانی لوگ ءِ تہا مزنیں کچے ءَ آپ جمع بوتا۔ اے سے روچے مئے لوگ آپا پر اے، نہ مارا سہارا ئے استے۔ ہرچی کہ راشن کارے بوتا، مارا نہ چولے استے۔ مارا ہورے نہ کشی، مارا گژنے کشی۔ یکے مئے نہ امداد کن، یکے نہ مئے مدد کن۔ آپا کش پدا آپ مئے پلے توکا اے۔ ما انچو بزگ و بیوار ایں، یکے نیتی کہ مئے مدد بکن، امداد بکنت، کایاں چاراں رواں۔ بچار، آپ، ہاں، لوگ منی سے کپتا منی۔ ایشا کے، یعنی کے شر کا کس؟ نا، مئے لوگ کپگا اے، مئے گونڈی گونڈی چوکا، مارا سہارا نیستی، مئے پت وت مزدورا۔ ما ادا ہورا و جمرا مارا چو وار ذلیل کتا، یکے مئے مدتا، یکے مئے چیا چنے۔ اور تو بیا مئے لوگ جاگہ چو کپتگا، ما نظر شپا ما نوں کجا بپسیں۔ دو روچے اے سجو آپ ءَ پر بیتا، اے ٹریکٹر و چوشن والا کشتا، ہما پیمپ والا پدا اتکا و پر بیتا، کسے مئے چارگ ءَ نیایگ ءَ ایں۔ اے پسنی 3 نمبر وارڈیں، اے گریباں، اے چے بکناں، بزگاں، مسکیناں، نہ راشنے نہ ورگے، انچی چکے چکاں ایشانی بزگاں ایراں۔ لوگ سجو ہلاس ایں، ٹانکی، کار، درس، پرانڈا، درس کپتگاں۔ آیانی گوشگ ہمیش انت کہ اے آپ ءِ کشگ ءِ واستہ نہ تحصیل انتظامیہ کار کنگا انت و نہ کہ ڈپٹی کمشنر ہستیں اے چیز ءِ سرا توجہ دئیگا انت۔ کیمرہ مین ریحان بیزنجو ءِ ہمراہی ءَ ساجد نور، وش نیوز، پسنی۔